السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دا کہاݨی دا ویلا، راجدھانی دی کہاݨی تہاکوں سݨاواں تے نال نال سفر وی کروں۔ وفاقی دارالحکومت اسلام آباد دے وچ ایں ویلے ہلکی بارش تے ملک بھر وچ جیڑھا بارشاں دا سلسلہ ہے اڄ توں ہک واری ول شروع تھیندا پئے، جیڑھا 5-7 ݙینہہ جاری رہسی۔ وزیر اعظم صاحب جیڑھا ہے آذربائیجان دے دورے دے بعد اڄ ازبکستان پہنچسن۔ ترجمان دفتر خارجہ دے مطابق ݙو روزہ دورے دے وچ ݙوہیں ملکیں دے درمیان کئی معاہدیں اتے مفاہمتی یادداشتیں تے دستخط تھیسن۔ وزیر اعظم پاکستان ازبکستان بزنس فورم نال خطاب وی کریسن۔ اے ہے جناب عالی۔ تے چیمپئن ٹرافی دے وچ پاکستان دا سفر ایویں سمجھو سیمی فائنل دی دوڑ وچ نہیں مک ڳئے، تمام تھی چکے۔ تے بنگلہ دیش وی سیمی فائنل دی دوڑ توں ٻاہر تھی چکے۔ پاکستان تے بنگلہ دیش اپݨا آخری میچ جیڑھا ہے، پول میچ جیڑھا ہے، او 27 فروری کوں راولپنڈی وچ کھیݙسن۔ اوندے بعد ݙوہیں، پاکستان تاں ویسے ہی گھر وچ ہے، بنگلہ دیش وی گھر ٹر ویسی۔ ݙوجھی طرفوں آسٹریلیا، انگلینڈ، افغانستان اتے جنوبی افریقہ ہن، انہاں نے ہک ہک میچ کھیݙے اڄ۔ انہاں چوں وی موسٹ پرابیبلی آسٹریلیا تاں تقریباً پہنچ چکے، انگلینڈ دے پہنچݨ the chance we ہے۔ او انگلینڈ تے او آسٹریلیا تے ایݙو نیوزی لینڈ تے بھارت سیمی فائنل کھیݙسن۔ تے ول جناب ہر کوئی گھریں دو۔ چیمپئن ٹرافی دے حوالے نال جیڑھا ہے وزیر اطلاعات عطا تارڑ دا بیان ہے، انہاں او آہدن جو بھارتی میڈیا چیمپئن ٹرافی دے حوالے نال پروپیگنڈا پیا کریندے، بھارتی بورڈ کوں ایونٹ دی کامیابی نال انعقاد جیڑھا ہے ہضم نہیں تھیندا پیا انڈیا کوں۔ پاکستان وچ کھیݙاں کوں سبوتاژ کرݨ واسطے بھارت ہمیشہ کوششاں کریندا رہ ڳئے۔ بھارت دیاں مذموم کوششاں کݙاہیں وی کامیاب نہ تھیسن۔ بھارتی میڈیا جیڑھا تھریٹ چلیندا پئے، ایں طرح دا کوئی تھریٹ کہیں ٹیم کوں کائنی۔ اے ساریاں خبراں جیڑھیاں ہن، اے بے بنیاد ہن۔ اے ہے جناب عالی خبر۔ تے چیف جسٹس پاکستان جسٹس یحییٰ آفریدی صاحب نے دورہ کیتے ڈیرہ اسماعیل خان دا۔ عدالتی اصلاحات تے انصاف دی بہتر فراہمی کیتے مشاورت کیتی ڳئی ہے۔ ججیں کوں سہولیات ݙیوݨ دے نال نال عدالتی معاملات بہتر کرݨ دی یقین دہانی وی کرائی ہے۔ وکلا تے بار دے نمائندگان نال وی ملاقات تھئی ہے۔ ڈیرہ اسماعیل خان بینچ اچ ویڈیو لنک نال سماعت دی تجویز تے اتفاق کیتے تے آکھیے جو بینچ تے بار مل کے قانون دی حکمرانی کوں یقینی بݨیسن۔ چیف جسٹس ڈیرہ اسماعیل خان جیل دا وی دورہ کیتے۔ چیف جسٹس پاکستان ڈیرہ اسماعیل خان جیل دے وچ قیدیاں دے مسائل دا جائزہ وی گھدے۔ اے ہے جناب عالی خبر ڈیرہ اسماعیل خان توں۔ تے جناب عالی، پاکستان وچ رمضان شریف جیڑھا ہے 2 مارچ توں شروع تھیوݨ دا امکان ہے۔ سپارکو دے ترجمان آکھیے جو 1 مارچ توں چندر ݙسݨ دا امکان ہے۔ شوال دا جیڑھا چندر ہے او 30 مارچ کوں نظر آوݨ دی توقع ہے۔ ایں ڳالھوں 31 مارچ کوں عید الفطر تھی سڳدی ہے۔ چاند دی رویت دا حتمی فیصلہ ظاہر ہے رویت ہلال کمیٹی نے کرݨے۔ اے ڳالھ جناب پارکو دے ترجمان دی طرفوں آئی ہے کہ انہاں نے ظاہر ہے سائنسی علم دی بنیاد اتے اپݨی پیش گوئی کیتی ہے کہ 2 مارچ کوں روزہ تے 31 مارچ کوں عید الفطر تھیوݨ دا امکان ہے۔ اے خبر ہے جناب۔ ایں توں علاوہ اسلام آباد دے وچ احتجاج دے جیڑھیاں خبراں ہن، او تہاکوں ݙسیندے ہیں جو کہ اڄ احتجاج ہے یا کائنا۔ لال مسجد دے طالبات جیڑھے ہن، اتھاں احتجاج کریندے پئے ہن ام حسان دی گرفتاری دے خلاف۔ اڄ ونڄ کے ݙیہدے ہیں، اڄ رش گھٹ ݙسدا پیا، جیویں کل رش ہا۔ اے پتہ لڳ ویسی خیابان سہروردی روڈ تے جیلے چڑھسوں، کیونکہ آبپارہ چوک تے ہی کل انہاں نے دھرنا ݙتا ہویا۔ اڄ وی اگر دھرنا ہویا تاں اوہی مقام تے دھرنا ہوسی، لیکن ہو سڳدے کہ موسم دی خرابی دے پیش نظر انہاں نے اپݨا پروگرام موخر کیتا ہوئے۔ اے وی تھی سڳدے کہ انہاں دے کوئی مذاکرات تھئے ہوون انتظامیہ نال، پولیس نال، اوندے نتیجے دے وچ اڄ احتجاج نہ تھیا ہووے۔ اے ہݨے ڄلدے تہاکوں ݙسیندے ہیں، اے سامݨے خیابان سہروردی۔ بظاہر نظر آندا پئے کہ اڄ احتجاج کوئی نہیں، ورنہ کل ایں جا تے شدید رش آوے مارکا۔ اڄ رش نہیں نظردا، ایں ڳالھوں لڳدا ایویں ہے کہ اڄ احتجاج کوئی نہیں۔ اگر احتجاج ہووے ہا تاں اتھاں گݙیاں دیاں لمبیاں لائناں ہوون ہا، کیونکہ جیڑھا سری نگر ہائی وے ہا، کل انہاں نے سری نگر ہائی وے تے وی دھرنا ݙتا ہویا تے نال نال خیابان سہروردی روڈ دے اتے وی۔ اڄ کوئی احتجاج کائنی۔ اے سامݨے تہاکوں نظر آندا پئے، روڈ بالکل کھلا ہے۔ اے خیر خبراں سی۔ باقی پاکستان تحریک انصاف دے جیڑھے اڳواݨ ہن، لیڈران ہن، او سندھ دے دورے دے اتے ہن۔ تحریک تحفظ پاکستان موومنٹ جیڑھی ہے، او چلائی پئن۔ مختلف لیڈران نال میل ملاقاتاں ودے کریندن، جی ڈی اے نال ملاقاتاں تھئن۔ تے کل سندھ دے جیڑھیاں قوم پرست جماعتاں ہن، انہاں دے لیڈران نال، ڈاکٹر قادر مگسی نال وی ملاقات تھئی ہے تے باقی لیڈراں نال ملدے جلدے ودن۔ تے سوشل میڈیا تے جیڑھی پاکستان تحریک انصاف دی جیڑھی قیادت ہے، او آپس دے وچ جیڑھا ہے انہاں دی نوک جھونک، طعنے، میہݨے، سٹھݨے، او لڳے پئن۔ شیر افضل مروت ہووے، فواد چوہدری ہوون، شہباز گل ہووے، عمران ریاض ہووے، اے ساریاں ہک یدھ جیڑھا ہے سوشل میڈیا تے وی جاری ہے۔ اڄ راجدھانی دی کہاݨی دے وچوں ایہو کجھ، باقی ملٹری ٹرائل کیس the حال حویلہ وی تہاکوں شام کوں ݙیسوں۔ باقی خیر خبراں وی شام دیاں۔ شام تک میکوں ݙیسو اجازتاں، ویندے ویندے ارداس ایہا کریساں، پر اے ولاگ کوں شیئر لازمی کر چھوڑائے۔ فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تاں فیس بک تے شیئر کیتی ونڄو، یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تاں یوٹیوب تے کوں شیئر کر چھوڑائے، کمنٹ کر چھوڑائے، لائک کر چھوڑائے۔ چینل سبسکرائب نہیں کیتا تاں اوکوں وی کر چھوڑائے۔ تے ایکس یعنی ٹویٹر تے اگر تساں اے ولاگ سݨدے پئے ہو تاں ٹویٹر تے وی ایکوں شیئر لازمی کر چھوڑائے۔ شام تک رب سوہݨے دے حوالے۔